ٹاک سٹار ہوندے، موبائل پھدی کھڑے ہوندے نا۔ ہے صحیح۔ السلام علیکم گائز، کیا حال چال ہے؟ امید کریسوں ساݙے یار دوست احباب تندرست فٹ فاٹ ہوسن۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جیہا ولاگ کریسوں شروع۔ شاماں پے ڳئن تے ولاگ ساݙا ماشاءاللہ تھی ڳئے شروع۔ شروع ساݙا ولاگ اپݨے علاقے دے اندر ہی تھئے تے باقی تہاکوں ولاگ کریسوں دلچسپ۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جیہا ولاگ ہوسی دلچسپ۔ تہاکوں تھی کیڑھی ڳالھ توں تھی ڳیا کہ تہاکوں 14 آزادگی مبارک ہو، یعنی کہ 14 اگست تہاکوں مبارک۔ آزادی دے وچ لوگ سلنسر لائی ودن، کیا کرو گے یار؟ چلو کوئی ڳالھ نہیں، بٹ تہاکوں دوبارہ تھی ڳیا 14 اگست مبارک، تہہ دلوں ڈھیر ڈھیر سارا۔ ساکوں ماشاءاللہ ساݙے اللہ پاک نے آزادگی بخشی ہوئی ہے پاکستان دے اندر۔ تے ویدر گرم ہے، گرم دے نسبت چلو کوئی ڳالھ نہیں، گرمی تہاݙے سامݨے ݙیہدے پئے وے۔ تے باقی اللہ خیر کریسی، اڄ دا ولاگ کریسوں دلچسپ۔ ولاگ دے وچ بڑے پیارے پیارے ایڈ کریسوں ماحول تے VIP، جیڑھا اساں کل رات توں ولاگ بݨیندے بݨیندے حالی تک ساݙا ولاگ کمپلیٹ کائنی تھیا۔ لیکن اے ماشاءاللہ ساݙا سٹارٹنگ ہے، سٹارٹنگ ولاگ اساں کر گھدے۔ ویڈیو سکپ کائنا کریسو۔ جتنے وی یار دوست احباب چینل تے نویں نویں آندن، محبت کرݨ والے، ساݙا چینل مریسن سبسکرائب۔ سلیم کھوکھے والا پیارا جیہا لو you تھی ڳیا۔ سلیم کھوکھے والے کوں مریسو سبسکرائب جلدی جلدی۔ پیارا جیہا ولاگ کریسوں دلچسپ خوبصورت جیہا ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ تے اوویں وی اڄ ماشاءاللہ ولاگ دلچسپ ہوسی، کیونکہ 14 اگست دا ولاگ ہے تے ماحول والا ہوسی، پروٹوکول والا ہوسی۔ مریسو سبسکرائب جلدی جلدی، تہاکوں ولاگ ݙکھیسوں VIP دلچسپ۔ جیڑھا اساں رات سین بݨایا، سین اس طرح دا ہے کہ تہاکوں تھوڑا جیہا ݙس چھوڑوں، کیونکہ کہیں جاہ تے فنکشن ہے، بڑا پیارا فنکشن ہے 14 اگست دا، تے اتھاں ڳئے ہاسے، سانگ ہن بڑے پیارے پیارے، میں دا ماحول ہے، او کریسوں وچ ایڈ، تساں ݙیکھسو تہاکوں پسند آسی۔ تے سبسکرائب کرݨا تہاݙا حق بݨدا ہے، ساݙا ولیج لائف پیارا پیارا، ایکوں خوبصورت جیہے نظارے نال سبسکرائب مریسو، ولا ولاگ کریسوں شروع اڳاں دلچسپ خوبصورت جیہا۔ سامݨے اس جگہ تے نا بندہ ٻکریاں چڳیندا ودے وے، خوبصورت جیہاں۔ پرلی سائیڈ تے ساݙی لاری کھڑی ہے، لاری ڳئی کائنی۔ بھرا تہاݙا سلیم کھوکھے والا، ایکوں مریسو سبسکرائب تے ولاگ کریسوں خوبصورت جیہا ولاگ۔ چل جلدی کر، میری ویڈیو چلدی پئی ہے نا یار۔ ہاں، وڄا کے ݙکھا۔ سنگت، جݙاں پاکستان آزاد کرݨ دے وچ انہاں دا ہتھ ہے۔ مین پاکستان انہاں آزاد کرایا یا اساں صرف چساں چیندے رہ ڳئے۔ ہݨ ہک منٹ ہور۔ سنگت، اے پیپڑی میں وڄیندا پیاں، اے والی پیپڑی چیک کرے، میں صحیح وڄا سڳدا کہ نہیں۔ بھین چود۔ سنگت کھل ڳئی میݙے ہتھیں چ، دوبارہ کھڑو، ول کس گھنن نا، ول کس کے ݙیوو صحیح یار۔ اچھا، اچھا۔ کس نا۔ میں وڄاوݨ لڳا، سنگت کھل ڳئی ہے۔ چنڳا آزاد پاکستان تھی ہے ساݙے ہتھ وچ۔ چل ݙے صحیح یار۔ یار بس ٹھیک ہے۔ سنگت ول کسیج ڳئے، باجا ول میں وڄیندا پیاں، ݙکھائے، توجہ کرے، توجہ کرے، ولوں آکھے۔ اللہ پاک ݙیکھو۔ سنگت چس آندی ہے وڄاوݨ دی وی۔ سنگت ݙسائے، بھرا تہاݙے دا وی شیطانی کم وچ حصہ حاصل تھی ڳیا اڄ۔ تے ایں ویڈیو کوں کرو وائرل جلدی جلدی تے دوبارہ پانپڑی وڄا کے تے تہاکوں اساں اٹھا ݙیوݨے ول۔ کیونکہ تہاݙی اتنی جلدی اکھ نہیں کھلدی سلیم کوں سبسکرائب کرݨ واسطے۔ ہݨ سبسکرائب کرو، جتنے وی ساݙے یار دوست احباب سبسکرائب کیتی ٻیٹھے نے، اسپیشلی انہاں کیتے اساں واجہ وڄیندے پئے ہیں۔ سنگت جان نکلدی ہے وڄاوݨ تے، انہاں دی ہمت ہے۔ وڄاؤ، وڄاؤ، تساں وڄاؤ، دبو کم اپݨا۔ تساں پاکستان کوں آزاد کراؤ۔ اچھا، اچھا۔ سنگت جان لڳدی ہے وڄاوݨ دے۔ امان، امان، امان بابا، امان، تساں آزاد کرا گھدے پاکستان۔ خیر، سنگت ݙٹھے وے، زور مار مار کے نا کم بلٹے باہر تھی ڳئے۔ چلو ماشاءاللہ۔ چیک کرو سنگت، ٻیا آ ڳیا وڄاوݨ۔ سنگت لائک سبسکرائب کر چھوڑو، فالو شیئر کر چھوڑو، تہاکوں اڳاں ݙکھینے ماحول پیارا جیہا۔ بس سر، بس بابا، بس، امان، امان، بس۔ اچھا سنگت، ماشاءاللہ اڳاں چل پیا سے ولاگ دی طرف، جیڑھا تہاکوں اساں ݙسیا نا رات دا سین، اے ہے او ساݙے کول رات دا ولاگ۔ اے ساݙے اتھاں ہک یار دوست احباب ہن، انہاں کے کوئی ہوٹل وغیرہ ہے تے انہاں ہوٹل دی اوپننگ دے اتے اے سسٹم کروائے۔ تے بڑا پیارا اور خوبصورت نظام ہے، جھمر تاڑی لڳی ہوئی ہے۔ اساں ول اپݨے ولاگ دے وچ کوئی ایڈٹ کیتے خوبصورت جیہے ساؤنڈ آن ذرا، لیکن ساؤنڈ چس نہ کرویندے پئے۔ چلو کوئی ڳالھ نہیں، لیکن اساں ولاگ بݨاوݨے، ولاگ بݨائے، تساں انجوائے کرو، پسند کرو، پسند سمجھ آسی یا نہ آسی، ݙس چھوڑا پیارا جیہا کمنٹ کر کے۔ باقی انجوائے کرو، تہاکوں ماحول ݙکھیسوں پیارا جیہاں، جھمر تاڑی لڳی ہوئی ہے، سرائیکی کلچر دی شان ہے، عوام بڑی ہے، ٻہوں زیادہ عوام ہے۔ لیکن اساں ولاگ بݨایا اتنا ہے کہ زیادہ اساں کوئی ایڈٹ نہیں کر سکے۔ تے سمجھ نہیں آندی ویور کیا مسئلہ ہے تے کیا نہیں، کیڑھا گانا لڳا پیا تے کیڑھا نہیں لڳا پیا۔ لیکن ایں گانے کجھ سمجھ آئی ہے، اساں وچ ایڈ کر چھوڑے۔ سݨو، پسند کرو، انجوائے کرو، پیارا جیہا سبسکرائب مارو، خوبصورت جیہا کمنٹ کرے، ݙسائے کیویں لڳے تہاکوں۔